حمزه خان دا څه کې روري دا څه شعر باندې کړی دی دا الوا پخوروي الوا الوا پخې ها ها موسم موسم وتا څنګه غانا څنګه ور ټیک ټاک غانا راشه موسم لیونه شه وې ده باران ورې ها بندا غانا موري ګنا لها ها بیا وسره دی بیا ولا نن خیره سره موسم لري ست موسم دی بھائی چینی ہلکی گی چینی چینی ہلکی گی مائدی مائدی بادام پستہ کاجو انشاءاللہ لڑو دا کار ہم لڑو ور کرے بھیا واہ واہ رت میں دیکھ انشاءاللہ میں ور پائے ور پائے ہاں یہ پایا ری برادری وے ور رسا ولا دیکھ رہا انشاءاللہ دیکھ تیرا کا دیکھ وہ انشاءاللہ میں بادام پستہ کاجو او یہ رو دے دا کمرو کا کنیا تے دا ہوں دا کمبران ہلا بھیا دا کون خطیر کمبران جو یہ دیکھ رہا شے بھائی ادھر تر مانے الوا پخی گی لڑلو والا کا چکن دے نہ لڑی من سر سپر رن سے چکن دے تے نہ لڑل کے نہیں لڑلو والا کا خو مضبوط تے بھائی اخو پتہ نہیں کی جولی دنا ویکھ کے کڑا دے دوا دنا پاس دتا نہ ہر سکتا دی وعلیکم السلام بولا تا سم دلوا ور ادلی وہ ہاں کو نیرو بھائی جڑائے آسان نہ مانے ڈر خبر سی ویری کا بہن دے سبھی ملتی ہے ہاں ہاں نہیں نہیں